السلام علیکم۔ جان، بے راہیں منزل، علی جمعہ زامرانی کتاب، دادین قصہ گلشیں، ادے چنڈی وانے انشاءاللہ۔ مردمان نان وارت، گاڑی والا جلدی ات، نودان چاہ آورت و داتی۔ گاڑی والا دادین اجازت کت، واپس بوت۔ میتگ ءِ سجہیں جنین و چک دادین ءِ وشاتکاں آتکنت۔ ماہل ءَ نودانی آرڈر دات کہ آ بز ءَ ہلار بکنت، بز ءَ ہلار بکنت۔ آ بز ءَ ہلار بکنت۔ دادین ءِ پادان ءَ ہونین کنیت و گوشت ءَ بازار ءَ ہیرات کنیت۔ اے تروشتر ءَ کشیت۔ اے تروشتر ءَ کشیت کہ دادین جان ءِ مہمانی انت۔ دادین جان ءِ مہمانی انت۔ مات و بلوک، برات و گہار، میتگ ءِ مردم درست پہ دادین ءِ آیگ ءَ گل و شاد و خوشحال، شاد و وش اتنت۔ بلے اے وہد ءَ دودا و سبزل میتگ ءَ نہ اتنت۔ دادین ءَ چہ مات ءَ جست کت کہ منی پیرک و منی پت کجا انت؟ مات ءَ پسو دات، تئی پیرک ءَ 6 ماہ بیت دو تاکی تپے جانا انت۔ جانا انت۔ جانا انت، ہمے دو روچ ءِ سرا تپی گیپت۔ تئی بلوک ہم کمے بیمار بوتگ، بلے ہنوں وش انت۔ بلے تئی پیرک ءَ تپ ہچ یلہ نہ کنت۔ مروچی تئی پتش ہر ءَ سوار کتگ و ملائے میتگ برتگ، ملائی دم بکنت۔ بند تائیت دنت و تپی بند بی انشاءاللہ۔ تا مغرب ءَ تئی پت و پیرک کاینت۔ دادین گدام ءِ تہا نشتگ ات۔ چپ چاگرد ءَ مات و بلک و برات و گوہارانی انگر کرتگ ات۔ جست پرس کنگا اتنت۔ میتگ ءِ کسانیں چک درست گدام ءَ مان رتکگ انت۔ دادین ءَ چہ دبئی ءَ چاکلیٹ و حلوائے آورتگ ات۔ گوں شمشک و درستیں بازار ءِ لوگاں چاکلیٹ و حلوائی بار بانگ کت۔ درستیں بازار ءِ چک ءَ حلوا و چاکلیٹ دات انت و بازار ءِ چک درستاں چہ گیشتر گل و شات انت کہ دادین ءَ حلوا و چاکلیٹ داتگ انت۔ بازار ءِ کسانیں جنکاں چاپ نازینک ات کہ سالونک جان پل ءِ چن منی دے، سالونک جان پل ءِ چن منی دے، سالونکی دادین جان انت۔ کورک بریں نازینیں، کورک بریں نازینیں۔ ہلو ہالو کنے میتگ ءِ جنکاں، دادین بار بانگ کنت حلوا و چاکلیٹاں۔ کسانیں چکاں شادی کنگ ءَ اتنت کہ مگرب ءِ وہد ءَ سبزل ءِ لاگ ءَ چہ ڈن ءِ نیمگ ءَ سرگی جت۔ کسانیں چک تچان بوتنت، شتنت۔ ڈن ءِ نیمگ ءَ سبزل ءَ سبزل ءُ دودائش حال دات انت کہ دادین چہ دبئی ءَ اتکگ، حلوا ءُ چاکلیٹی گون بوتگ۔ چکانی حال ءَ سبزل ءُ دودا گل ءُ بال بوتنت۔ دودا ءِ تپ برت، وش بوت۔ لوگ ءِ دپ ءَ رست انت۔ سبزل ءِ پت ءَ چہر ءَ ایر گپت، دستی گپت کہ دادین چہ گدام ءَ در آتک۔ پیرک ءِ دستی گپت ءُ دستانی گپت انت ءُ پیرکی گلائش کت کہ پیرکی گلائش کت ءُ پیرک ءَ دادین وتی دل ءِ سر ءَ داشت۔ چہ پیرک ءَ رند دادین ءَ وتی پت ءِ دستاں گپت انت ءُ امبازانی کرت۔ دروتی دات ءُ پدا دودائش دست گپت ءُ گدام ءِ تہا پترت انت۔ چراگ روک ات۔ چراگ ءِ دیما دودا وتی نماسگی دیست ءُ پدا دادینی گوشت کہ بیا ادا منی کرا بنند۔ منی کرا بنند کہ من ترا شر چاراں کہ من ءَ پہ تو سک زہیر بوتگ۔ دادین پاد آتک ءُ پیرک ءِ کش ءَ یاد نشت۔ دودا نماسگ ءِ چارگ ءَ لگت۔ دودا نماسگ ءِ چارگ ءَ لگت ءُ گوں ماہل ءَ گپاں لگت کہ من ترا نہ گوشت کہ منی نماسگ ءِ اے ریل سر بیت کئیت؟ شر انت، شر انت کہ تو اتکگ ئے۔ اگہ من بمرتیناں، منی پاد کبر ءَ تچک نہ بوتاں۔ تئی آیگ ءِ ہال ءَ من چکاں ڈن ءَ توکا دات کہ دادین جان اتکگ، حلوا چاکلیٹی گون بوتگ۔ منی تپ ہمود ءَ سست۔ منی تپ ہمود ءَ من برت گار بوت۔ نوں من شر آں۔ مروچی ما ملا ءِ میتگ ءَ بوتگیں۔ ملا ءَ من ءَ سئے رند ءَ دم ءُ دوت کرت، دم کرتگاں ءُ بند تائیت داتگاں ءُ تائیت نبشتہ کرتگ کہ گورش کناں۔ دگہ سے تائیت داتگاں۔ سے تائیت داتگاں دگہ شودانی ورگی انت، شود ورش، شودگی ورگی انت، ورگی داتگ۔ ملا تئی باز جست کت، گوشتی کہ وہدے کہ دادین کئیت، من ءَ ہال بدیت۔ ملا ءَ من ءَ کڈن کت کہ دادین ءَ بگوش کہ منی واستا چار جوڑی گد، اسپیتیں کتابی، چار شیشگ وشبوئیں انٹروگیشن ایر مودی ٹیل ایر بکن۔ انٹروگیشن ایر بکن۔ اگہ نہ، گڑا ملا زہر کنت کہ تئی مات ءَ اے ہال ءَ سالے مالی روگن گوں زک ءَ استگزی داتگ انت۔ ملا دنیگا زہر انت کہ شمشک ءَ رک گوں روگنانی گون ءَ استگزی داتگ، استگزی داتگ انت۔ ملا ءَ 6 ماہ پیسر کلوہ کتگ، اے سال ءَ مالی روگنان ءَ منی بارہ بل ایت۔ بلے تئی سنگت اتک ءُ تئی مات ءَ زک روگن ءِ اے عید ءَ قربانی ءَ گوشت، تئی پیریں لاگ استگزی بجاری دات انت۔ استگزی بجاری دات انت ءُ استگزی درہیں میتگاں نامگران کت ءُ تئی توسیپی کرت ءُ تئی توسیپ ستائی کت کہ ملا ءَ ہال رست کہ زک روگن عید ءِ عید ءِ گوشت اچکزئی ءَ برتگ اَنت۔ مروچی ملا ءَ گوشت کہ اے ہند ءِ مالی روگن ءُ عید ءِ گوشت ءُ پوست منی حق اِنت۔ تئی مات ءِ سرا مروچی کلوہے کتگ کہ میزک ءِ روگنان ءَ گون کن، اگاں ناں گڑا من شمئے چکاں نکاح نہ کناں۔ چکاں نکاح نہ کناں۔ من مروچی ملا ءِ میتگ ءَ ہمے ہاترا تئی پت ءَ گوشت بریں ملا ناراض مہ بیت۔ تئی حال ہوں داتگ کہ بلکیں وتی موکلاں کئیت۔ گڑا منا منی دیم ءَ منی دم جتگ ءُ بند تائیت داتگ۔ مارا یک بلاہیں بزے گون بوتگ کہ ملا اے بلاہیں بز داتگ، بلے انگت پہ زک ءِ روگن ءُ عید ءِ گوشتاں ملا دلمانگ اِنت۔ منتواراں واجہ عبدالغفور دیوار خاص کون ورگ ہم ونت، انشاءاللہ باقی ماندہ باندا توانی۔ منتواراں واجہ۔